مگر محشرس من گژھ آواز رب دپ میون ہمسائے کت ملک دپن ربا یہ کس چون ہمسائے یمس آز یہ میڈل یی دن رب دپ یور عین عمار المساجد عین عمار المساجد کچ تم یمو مسجد کر تعمیر یمو مسجد کر تعمیر یمو ات مسجد زمین دس یمو گبرو پتمو دیو رتو پٹ محنت شاقا کر یمو مسلمانو بزرگو یمن دست شفقت تو کلس پٹ یم چن لکٹ کارنام دیوان انجام یم چ مسجد بناون پگا کرے خالو پروردگار عین جیرانی عین جیرانی کچھ مین ہمسائے از کرہن یہ مسجد تعمیر زیادہ منگو نا از کھین شگاڑ سیر کرو ترہ کنٹل ششتر کرو اوٹ ٹپر کرو باجر سات ٹپر کرو سیخ بے کرو دار درواز انشاءاللہ دار اوٹ درواز وچھو کم مسلمان گچھن تیار اتبن بھی اس میں لسٹ چھو انشاءاللہ یہ چنس پنین چشمن بروکن ذمہ دارن بروکن وڑ وچ بو گڈنی سیر کوز دی گڈنی سیر گ بو وچ مجموعہ مز کوز گچھ کھڑا ولی سب عیالے چھو سکیل لوگو کس پات ایک دو سلفیا فاؤنڈیشن بے دو مرکزی جمعیت بے دو ضلع جمعیت بے دو حلق جمعیت مگر بخاری مسلم کھولو فرمو محمد رسول فرمو رب چوانن یا ابن آدم انفک علیک بسی ونن مسجد پر خرچاو رب چی دپن میان وت مز خرچاو یل میان وت مز خرچاون ول بنک چا پیٹ بن خرچاون ول پروردگار یمس پیٹ رب بن خرچاون ول تمس بیا پرزا پر پیسا رب دپن بو خرچاو تمس پیٹ یس مینس دینس پیٹ اس خرچاو شگاڑی سیری بو کر پت اعلان وچھو یم مجموعہ مز کس نفر وچن تھود تھواز سون اخ دور اخ درواز وچھو کس ون تھواز سون اخ گڑ انشاءاللہ سیر تھواز ششتر کنٹل سون تھواز باجری گڑ سون سیکی گڑ سون ٹارگٹ کرو برابر ام پت کرو دعا تم پت پڑھو نماز تم پت نیرو پنس پنس علاقہ سندر گھر کن انشاءاللہ وچھو کم مسلمان چتم یم زن انشاءاللہ یت مسجد شریفس ونکن سیر دن خطر تیار باقی کین دن خطر تیار محمود اختر زوج مرحوم محمد امین ڈار ساکن شمسی پورہ دپن مگچو مایوس میانہ طرف تھو اخ لچھ نقدی تو بی تر گاڑی سیر پڑھو الحمدللہ اخ لچھ نقد بی تر گاڑی سیر ون روز تری تل سا وتو تھوت پن گوبر تم سند نیچو الحمدللہ ہنس اللہ تعالیٰ دنیا مز تہ رت بہار آخرت اندر تہ رت بہار ثور گاڑی وقال الله تعالى في مقام آخر واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. ها مسلمانو مسلمان يستبع سويبن زه ها مسلمانو مسلمان يستبع سويبن زه کیا مسلمان شکر موت نظر تلتی انز ہے جنگ بدرس من صحابہ استرحت تیتروا ساس بدی پاوک پتھر اتمان حزا سنز ہے جال سزیت دغاب ذکر تھا اصل چکیا رزق سوزی حق دلس نقش توکل خنزے ہے. واجب الاحترام صدر محترم ضلع اسلام آباد ناظم تبلیغ نائب ناظم ضلع برادرم عزیزم مبشر احمد ویری صاحب سامعین محترم و مکرم رب سندین بے شمار حمد و ثناہن حمد و تعریفن سچ درود و رحمت درود و برکات جملہ انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالخصوص یم امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. مے اس رات تکلیف دوہس مگر مے پیو ناظم ضلع ضلع گاندربل یہندس حکمس پہ دادس مز گاندربل تی واتن صبح منجائے مے ضلع کلگامس معذرت مگر دود آسن باوجود کورن تمو معاف مے پیو تت کھڑا اک گھنٹہ بہن مے کرن کمرس دگ ام موجب چھس بہ معذرت خا مے کر انتظامیہ گزارش بہ بہم پتھر مے چھ تپ تہ زکام تہ چھت تہ خراب اور کمرس تہ تکلیف تو کریو دعا اللہ کر تہن بیمارن تہ شفا سانن بیمارن تہ شفا. سوال چھو اس کیا اس مسجد بناو یا اس نہ سوال اس کیا اس مسجد بناو اچھو اکوئی جواب ساری مسلمان چھکارن تیاری بگوس اس آخرت اسمز گسن کامی یہ گرس سارنی مسلمان چھ اکوئی گرس میں گوس اللہ تعالی آخرت اسمز دن نجا ربن تی ون تی ربن کیا ون دمن کل نفس ذائقت الموت مٹر شمش پور کی مسلمانہ ازول کی مسلمانہ مٹن کی مسلمانہ پرت کنس مت نفس شموت ست ملاقات کرن رب فرماون و انما توفون اجورکم یوم القیامہ یہ کینس قربت ست برابر دی پنس کرمتس پٹ مزور پروردگار کامیاب کش ہوئے فمن زحزح عن النار یستحم النار جہنم نش بچاؤنا سانی مسجد بناونس پت کن مقصد
پروردگار گژھہِ عمل کرن قبول اسہِ گژھہِ نجات دیُن از نارِ جہنم رب فرماون ییٚمِس نجات آو دِن از نارِ جہنم و ادخل الجنہ بے آو جنت سندر داخل کرنہٕ فقط فاس سُے گوٚو کامیاب تہٕ کامر علما دپن یہِ چھُ چانہِ تہٕ میانہِ خٲطرٕ مسجدِ ہُنٛد پیغام مسجد بناونس پٔتۍ کِنۍ چھُ مقصد یہِ عمل گژھِ مےٚ قبول کرُن پروردگار مےٚ گژھِ پروردگار جنتس اندر کرُن جاے کیازِ ییٚلہِ ژٕ مسجد بنایکھ ژےٚ کُس انعام دِی پروردگار بارٕ کٔرزیو اکھ گوٚو ییٚتہِ ییٚتہِ دِ انعام مگر آخرتس منٛز کیاہ دِی رۄب دپن ول بہٕ ونہٕ سُہ چھُ سُہ دۄہ وتکو یومن لا تجزی نفس عن نفس سورہ بقرہ رب فرماون شمس پور کیو مسلمانو کھوٗژِو تتھ دۄہس ییٚمہِ دۄہ نہٕ کانٛہہ نفس یی کٲنٛسہِ نفسس بکار مولوی صٲب یہِ کتھ کتہِ أنِتھ یہِ وۄنۍ قۄرانہِ مجیٖدن تہٕ وضاحت کٔر شیخ نوٗر الدیٖن سٲری پٔرِو رحمت اللہ وضاحت کٔر شیخ نوٗر الدیٖن رحمت اللہ علیٰ دوٚپُن پانو کیٛاہ کرکھ روزے محشرس خاصن تہٕ عامن آسہِ تلواس مول پلزن گوبرن تتھ گرس صبر روزِ نہٕ صٲبرن تِم تہِ کھٮ۪ن تراس رۄب دپن ییٚمہِ دۄہٕچ بہٕ چھُس یہِ ونان تیٲری کر جمعیت اہلِ دیٖن ضلعہٕ اسلام آباد تحصیلہِ مٹن چھُ آز مٹن شمس پوٗرِ سندر مسجد بناونہِ درٛامُت مقصد کیاہ چھُ وتکو یومن لا تجزی نفس عن نفس شیئا اتہِ چھُ تنویٖن آمُت بیان کرنہٕ پرژھِو پننٮ۪ن علمان ذرا برابر کوئی نفس کسی نفس کو کام نہیں آئے گا کن کے برابر کوئی ایک دوسرے کو کام نہیں آئے گا رب فرماون بہٕ چھُسے ونان تمہِ دۄہٕچ کر تیٲری یتھ دۄہس اندر کانٛہہ نفس یی نہٕ کٲنٛسہِ نفسس بکار ولا یقبل منها شفا یِمن پٮ۪ٹھ تہٕ کہِ چھُ تھوٚمُت بروس چھُ تھوٚمُت رۄب چھُے ونان کینٛہہ یی نہٕ سُہ سُفٲرشی بکار ییٚمِس نہٕ پروردِگار تتہِ اجازت دی سون چھُ ایمان انبیاء کرام کرن سُفٲرِش صلوات اللہ تعالیٰ علیہم اجمعین شہدا کرن سُفٲرِش رحمہم اللہ علیہم اجمعین مومن کرن سُفٲرِش رحمہم اللہ علیہم اجمعین مگر رۄب فرماون الا لمن ارتضى لهم تِمے کرنے سُفٲرِش یِمن ہٕنٛز سُفٲرِش پسنٛد کری پروردگار یِمن پٮ۪ٹھ ژےٚ عامن پٮ۪ٹھ تہٕ کیٛاہ آسہِ تھوٚمُت رۄب چھُے ونان ولا یقبل منها شفا کانٛہہ چھُے نہٕ تتہِ سُفٲرِش کرن وول ولا یؤخذ منها عدل کانٛہہ یی نہٕ تتہِ فِدیہ رٹنہٕ بدلہٕ رٹنہٕ وضاحت کٔر سورہ زُمرس اندر رب کایناتن آیت نمبر 67 رۄب دپن ولو ان للذین ظلموا لوٗکو اگر شیٹھن ؤرین ہٕنٛز زندگی منٛز ظُلم آسٮ۪تھ کوٚرمُت ساروی کھۄتہٕ بوٚڑ ظُلم کوٚرُے قۄرانہِ مجیٖدن بیان کٲنٛسہِ ہُنٛد زٔمیٖن مرلہٕ کھیوٚن یہِ تہِ گوٚو ظُلم کٲنٛسہِ ہِنٛدِس کُلِس قسم کرُن یہِ تہِ گوٚو ظُلم کٲنٛسہِ رۄپیہِ دہ کھیٚنۍ یہِ تہِ گوٚو ظُلم کٲنٛسہِ لیکھ ژارٕنۍ یہِ تہِ گوٚو ظُلم کٲنٛسہِ سۭتۍ بد اخلٲقی سان پیش یُن یہِ تہِ گوٚو ظُلم مگر ساروی کھۄتہٕ بوٚڑ ظُلم کوٚرُے قۄرانہِ مجیٖدن بیان ان الشرک لظلم عظیم یِمو لوٗکو شِرک کوٚر تِم چھِ ساروی کھۄتہٕ بوٚڑ ظٲلِم در دربارِ حضرت اللہ مسجد بناونُک مقصد چھُے خٲر خٲیی ہِنٛدِ جذبس تحت پنُن پان تہِ رٹو ظُلمہٕ نِش پتھ پنٕنۍ ہمساے تہِ رٹہوکھ پنٕنۍ یار دوس تہِ رٹہوکھ پنٕنۍ فیملی ممبر تہِ رٹہوکھ پنٕنۍ رشتہٕ دار تہِ رٹہوکھ اور انشاء اللہ یتھ گامس تہٕ أنٛدۍ پٔکِس کرو انشاء اللہ توحیٖدُک نوٗر عام دٔپِو انشاء اللہ توحیٖدُک بول بالا
رب فرماون والو ان للذين ظلموا بيروتم يمو لوكو بنس بانس تا سي ظلم كرمت ما في الارض جميعا ومثله ما هو سورة بقرة جو آيات ياد ولا يوخذ منها عدل ايشو سودو يم دون فدي رتنا رب دپن يمو ظلم آسي كرمت اگر تم زمينس برابر زمينس مز يم تم مادنيات سون چاين خزان يم ساري حتي ومثله ما هو بیین پت ات برابر بی زمین سی خزان ہے یعنی دون زمینن ہن خزان ہے تین میان دربار لفتدو به من سوء العذاب یہ دیہن فدی دپہن مگس پروردگار یم بر عذاب نشت نجات مگر رب دپن اگر ص زمین بی بیاخ زمین انک پت دکھ سا مے فدی برٹے نی فدی کی بد مین بر عذاب نش نجات ولا یوخذ منها عدل ولا هم ینصرون شمش پر کے مسلمانا تتسن کہن ماون مددگار تتسن کہن چت مے بکار ینو امیک احساس گو چانی تو میان ماج یہ میان ماج بوزن تم تھون یاد ابو داؤد دوہا بنو حجر عائشہ من گئی داخل محمد رسول اللہ صلی اللہ علیہ اما حجرس من گئی داخل ات وچک چون تو مین موج ودان ودن واجن عائشہ الصدیقہ الطاہرہ رضی اللہ تعالی فرمائے اسماء یبکی کے عائشہ کیا دلیل ودن کیا دشت عائشہ کیا دلیل اش کیا دشت ہارن ام ون میونت نسانی میونت نچاندی میں چھو نیکلس پر میں چھو واج پر میں چھو دور پر میں چھو ہار پر عائشہ رضی اللہ تعالیٰ عنہا وچک ودن عائشہ ودن کیا دشک تل سے سونی سوال از دی جواب کالت ذکر تن نار پھبکی تو میاز پیو جہنم یاد میاز پیو اخرتک عذاب یاد اوے عام چشمان مبارک اوش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منچ سوال کر کمس ما گژھ ہتک سبوج وار فہل تذکرون اہلیکم یوم القیامہ ون یل تو آئی و مین سجرس مز مین سوال از دی تو جواب کیا از پنن اہل و عیال روز قیام تس اندر یاد سوال کش کر عائشہ رضی اللہ سوال کشی ون کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ یورچی جواب دیون محمد الرسول اللہ فرمان چیز اما فی سلوست موات لا یذکر فیہ احدا احدا عائشہ ترموک چھتیم میں شرس مس یم دون کہ روز کنسیاد یم دو تمام انبیاء کرامن ہن دعا سے اللہم انی لا اسعلک اليوم الا نفسی یم دو سوری پیغمبران عزام کرن دعا پروردگار سون پان بچاؤ از ناری جہنم از گچ سکھنا یک لکچ مکچ جمعز مہربان از دکھنا سانین والدین انسان است نجات از ناری جہنم عائشہ ترموک چھتیم یتن کہ کنس روزیات ولی بوجو توی تی فرموز گوڑنک موک اندل میزان یل نام اعمالن وزن لاگی پروردگار یل نام اعمالن وزن لاگی پروردگار حتی یعلم ایخف میزانو ہو ام اسکل یتام نہ
نامیا مالس وزن کرن ولس پتا لگے میون ثواب پوتر لوگ وزن دار کن میون ثواب پوتر لوگ ہلکہ یل یہ کلیئر گس یل یہ واضح گس ثواب پوتر لوگ وزن دار ادنی راحت سانس مومن تو مسلمان گڈنک موقع دویم و اندل کتاب دویم گو یل نامیا مال عطا کر اتھن منز پروردگار اپی یمینی ہی ام پی شمالی ہی او من ورائی زہری ہی نام اعمالی تری قسم دین فرماون اڑ آسن یمن دشنس اتھس کیت دی نام اعمال پروردگار اڑ آسن یمن کھوڑس اتھس کیت دی نام اعمال پروردگار اڑ آسن تی تے ظالم نا فرمان او من ورائی زہری ہی یمن کن کرن وچھن تی پسند پروردگار یمن دی پشتس پت کن نام اعمال پروردگار کس موقعہ گئی ز تریم تی بوزیو اند سرات وزی بین زہرانی جہنم پل سرات سیل کراسوس کرن ادک من الشیر و اشد من السیف یہ پولیس سرات آسے مسوال کھوت زویل مگر تلوار کھوت تیز مسوال کھوت زویل تلوار کھوت تیز یہوی شکر آس کرن ایت آسے بخاری مسلم کے حوالے ساری ہن دعا اللہم سلم اللہم سلم پروردگارا سلامتی کراتا پروردگار نجات کراتا مگر یہ مسجد آج بنامت توجہ ہو یہ مسجد آج بنامت بناو ہونا تم تلین اتھو دیم دپن بناو مسان بناو ات مز گس آواز نماز تہ پڑھو کی منٹ چھ پراڑو نس پراڑوا انشاءاللہ فرماون ات مز گس آواز ابو سعید خدری ساری پڑھو رضی اللہ فرمان ات مز گس آواز عین جیرانی عین جیرانی پروردگار دی آواز کچھ مین ہمسائے سشک میون ہمسائے بوش چون ہمسائے یت گامس منچ اس رشتے تے مے شیت پنن ویریک آفتاب ون بتمس یم ابتدا سندر ویری سندر توحید و سنت کی آفتاب کو روشن سچ یت مجلس من مین محترم الحاج محمد یعقوب پرے حفظہ اللہ اللہ تعالی کرین ام سنز عمر تے برکت بے شم رشتہ دار محمد حسن ڈار غلام حسن ڈار یہ زی عمر تے برکت میں کن تھا جو توجہ یلے ساری آشن پننے پننے فکر مز تو شو مین ہمسائے بشو چون ہمسائے تو شو میں رشتہ دار بشس تہند رشتہ دار مگر آواز گس عین جیرانی عین جیرانی کچھ مین ہمسائے کچھ مین ہمسائے فتقول الملائکت ملائکت المقربین یلی آواز بوزن تم دپن رب یکس ات قابل یمس تی ونن چھو یہ چھ میون ہمسائے یہ ہمسائے گری تہ گس ٹھیک آسن شمش پر کے مسلمانو ات مسجد مز دمو اس پیغام واللہ لا یومن واللہ لا یومن واللہ لا یومن یہ حدیثی پتنا ات مسجد مز سچنے ایماندار سچنے ایماندار سچنے ایماندار کساس الذی یؤذی جعرہ بوائقہ یس پنے تکلیف ست آسے تنگ کرن اکس ہمسائس یس ایزا رسی آسے کرن پنس ہمسائس مگر محشر اسمز گیس آواز رب دک میون ہمسائی کت ملک دکن ربا یکوش
چون ہمسائے یمس آز یہ میڈل یی دن رب دپیک یور عین عمر المساجد عین عمر المساجد کچتم یمو مسجد کر تعمیر یمو مسجد کر تعمیر اش پن محترم یتنس یم چھ واریا کال ہت بیمار یم گامک الحمدللہ زٹھ اللہ تعالیٰ گس یمن شفائے کاملہ شفائے عاجلہ کرن عطا یمو ات مسجد زمین دس یمو گوبرو پتمو دیو ریتو پٹھ محنت شاکا کر یمو مسلمانو بزرگو یمن دستی شفقت تھو کلس پٹھ یم چھن لکٹ کارنام دیوان انجام یم چھ مسجد بناون پگہ کرے خالو پروردگار عین جیرانی عین جیرانی کچھ مین ہمسائے آز کرہن یہ مسجد تعمیر زیادہ منگو نہ آز کی شگاڑ سیر کرو ترہ کوئنٹل ششتر کرو اوٹ ٹپر کرو باجر سات ٹپر کرو سیکھ بے کرو دار درواز انشاءاللہ دار اوٹ درواز وچھو کم مسلمان گچھن تیار پت ون بس میں لسٹ انشاء اللہ یتنس پن چشمن بروہ کن ذمہ دارن بروہ کن گڑ وچ بہ گڈنس سیر کس گڈنس سیر گڑ بہ مجموعہ مز کس گھ کھڑا مولوی صاحب عیال کیا لوگو گھس پات اک دو سلفیا فاؤنڈیشن بی دو مرکزی جمعیت بی دو ضلع جمعیت بی دو حلق جمعیت مگر بخاری مسلم کھولو فرمو محمد رسول اللہ فرمو رب چھو ونان یا ابن آدم انفک علیک بسی ونان مسجد پہ خرچاؤ رب چھ دپن میانہ وتہ من خرچاؤ یل میانہ وتہ من خرچاون وول بنک ژے پیٹھ بن خرچاون وول پروردگار یمس پیٹھ رب بن خرچاون وول تمس پیا پرزا پر پیسا رب دپن بہ خرچاؤ تمس پیٹھ یس میانس دینس پیٹھ آس خرچاون شگاڑ سیر بہ کر پتہ اعلان وچھو یم مجموعہ مز کس نفر وچن تھود تھو حظ سون اخ دور اخ درواز وچھو کس ون تھو حظ سون اخ گاڑ انشاء اللہ سیر تھو حظ ششتر کوئنٹل سون تھو حظ باجر گاڑ سون سیک گاڑ سون ٹارگیٹ کرو برابر ام پت کرو دعا تم پت پڑھو نماز تم پت نیرو پنس پنس علاقہ اندر گھر کن انشاء اللہ وچھو کم مسلمان تم یم زن انشاء اللہ یت مسجد شریفس ونکنس سیر دن خطر تیار باقی کی دن خطر تیار محمود اختر زوج مرحوم محمد امین ڈار ساکن شمسی پورہ دپن مہ گژھو مایوس میان طرف تھو اخ لچھ نقدی تو بی تر گاڑی سیر پڑھو الحمدللہ اخ لچھ نقد تر گاڑ سیر ون روز تری تل سا وتو تھوت پن گوبر تم سند نیچو الحمدللہ ہنس اللہ تعالیٰ دنیا مز رت بہار آخرت اندر تو رت بہار ثور گاڑ بی گزرو خانواڑی مٹس اندر حاجی محمد حسین تم سن مرتضی صاحب نیچی کر ون فون دپن مینس مول سند صدقہ جاریہ مز اخ گاڑ سی الحمدللہ رب العالمین کرنس جنت الفردوس اندر جائے کس گئی پانچ ون کس روز ون روز اخ گاڑ اخ گاڑ کس دی پن محترم گئی شہ گاڑ الحمدللہ ون گئی ششترس ترہ کوئنٹل گڈن کوئنٹل گو میون ون روز کن ترہ کوئنٹل اخ کوئنٹل پن صدر محترم گئی زخ کوئنٹل پن برادرم مبشر صب کس گئی گئی ترے ون روز ستوہ کوئنٹل ستوہ نفر وچن تھود انشاء اللہ پن گوبر وتھود
الحمدللہ رب العالمین پنن محترم ارشاد سب دپن بیا کوینٹل گئی پانچ کوینٹل وی روز پنچہ کوینٹل پنچہ کوینٹل خاطر گھن پنچہ نفر کھڑا انشاء اللہ پنچہ نفر گھن یم مجموعہ اندر کھڑا وچھو کس مسلمان کر ات اندر پن پان وفادار پیش رب العالمین سن یسن سے پنچہ نفر گھن کھڑا یم زن اکھ کوینٹل دین انشاء اللہ ام پت انشاء اللہ دور اخ دروازہ دور دن خطر کس گستا یار دور دن خطر پانچ کوینٹل پن محترم والد گرامی بیما آروار کال ہے سخت محنت پیون والد گرامی سندس شفا یابی مز کرنس میس امس والد گرامی شفا کاملہ شفا عاجلہ اندرم مرزن اندری شفا نبرم مرزن نبری شفا دہ کوینٹل آئے ون رود وہ کوینٹل وہ نفر وچن تھود یت مجموعہ مز کس وت تھود کہم کوینٹل پن محترم الحمد للہ ون رود کنوہ کوینٹل کنوہ نفر وچن تھود کچھ اخ کوینٹل ون رود بیاک محترم ون اخ کوینٹل الحمد للہ ون کس کوینٹل رود شرہ شرہ کوینٹل شرہ نفر وچن تھود انشاء اللہ زن محترم زن رود ژودہ پن محترم اخ ون رود تروہ تروہ نفر اخ کوینٹل مرتضیٰ صب ون رود باہ باہ نفر وچن تھود پن محترم بیاکھ کوینٹل ون رود کہ نفر وچن تھود فورن پن محترم اخ کوینٹل ون رود دہ دہ نفر وچن تھود انشاء اللہ یہ کرو برابر تمہ پتہ روز باجر سیکھ دار تو درواز مسجد کرو اخ پور مکمل تمہ پتہ کرو دعا دہ کوینٹل رود خاندی پانچ کوینٹل بزرگ دون زو کوینٹل الحمد للہ اندرم مرزن کرنس اندری شفا نبرم مرزن نبری شفا اوشنائن یت علاقس ام سن سائے ون رود اٹھ کوینٹل اٹھ نفر وچن تھود ششتر کرو مکمل پتہ کرو انشاء اللہ ام پتہ انشاء اللہ باجر تمہ پتہ کرو سیکھ تمہ پتہ کرو دار تو درواز اٹھ نفر وچن تھود دون منٹن اندر وچن اٹھ نفر انشاء اللہ پن محترم ہو اخ پن محترم اخ ون رود ست ست نفر وچن تھود پن محترم اخ ون رود شے کوینٹل بیاک محترم ون رود پانچ کوینٹل پانچ نفر وچن تھود پانچن نفر یم انن برہ کن تشریف یمو ات تل تھود پن ناو تو فون نمبر دین انشاء اللہ برہ کن انن تشریف پانچ نفر وچن پانچ کوینٹل خاطر تھود بشارت بوزنائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترے ون رود زو کوینٹل زو کوینٹلو خاطر زو مسلمان مگر یم یس بہ یم گھن شمش پارکی وتن تھود انشاء اللہ شمش پارک وتن زو نفر تھود یم زو کوینٹل لاش تک دن انشاء اللہ تمہ پتہ کرو دار تو درواز مکمل پن محترم گئی زو کوینٹل دن خاطر تیار پڑو الحمد للہ سیر تہ گئی ششتر تہ گو ون گئی دار اٹھ درواز زو اٹھ نفر وتن تھود انشاء اللہ اخ دور گئی یہ مے رات انم سری نگر پہ اک صاحبن دت مز پانچ ساس روپیے اخ دور الحمد للہ پانچ ساس روپیے ون رود ات ست دار ست دار روز پن محترم اخ ون روز شے شے نفر وتن تھود شین دارن ہند خاطر اہن حظ اہن حظ اخ ون روز ترے پانچ پانچ کچھ ون کس دار روز پر نظ تھی کرو پان حساب ٹور دار ٹور مسلمان وتن تھود انشاء اللہ ٹور مسلمان ٹورو دارو خاطر انشاء اللہ بیاک دور تہ گئی ترے ترے دار دار ترے الحمد للہ ون روز درواز زو درواز اہن حظ اخ درواز پن محترم اللہ تعالیٰ ترس جنت درواز اخ درواز رود ون کس دی بیاکھ درواز پن محترم گئی زو درواز
بیاکھ تہ الحمدللہ ترے درواز آئے وے دارِ ٲٹھ درواز ترے ون روز باجرس ٲٹھ ٹپر تہ سیکس سات ٹپر کس کرے اتھ اندر سبقت گڈن محمد شفیق کھانڈے ز ٹپر صدر محترم روڈ ساری پڑھو الحمدللہ سیکس سات ٹپر زدت تمس گئی سیکھ وی روز پانچ ٹپر اہ پار پانچ ٹپر سیکھ کرو برابر ام پت کرو دعا ان شاء اللہ پانچ نفر وچن تھود مسلمان یمن اللہ تعالی ہن یاری کرم اگر نا یت مجموعس اندر چیز فونس پہ آن لائن ونکس بوزن تم کر ان شاء اللہ ات اندر مجموعس اندر واریا مسلمان یمو ذمہ دار ٹھہرمت ساس نفر دت سری نگر پہ اس یور اس آمت مختار صب اولاد سن ہدایت خاطر اللہ تعالی کر تم سند اولاد ہدایت سان اولادن تہ ہدایت پانچ ٹپر رود اہ سیکھ پانچ ٹپر سیکھ نسا یت چھو آز مہمان گاندربل پہ یمن چھو مے ونمت سیکھ ز گاڑی یہ گاندربل پہ آمت مہمان الحمدللہ ون روز ترے ترے ٹپر تم دن اسلام آباد بن تیل یورے ناو یورے ون ناو بن تیل یورے ناو مگر یور مے ناو ون پانے وچو تھود اسلام آباد گیور مسلمان رب کرن یت سارسی علاقس اسلام آبادی مز آتا آمین یا رب العالمین ترے ٹپر سیکھ رود ام پت کرو انشاءاللہ دعا یمو اس نظران چھ سوزمت یہ بوڑ لسٹ اس الحمدللہ رب العالمین سارنی ہندس حقس مز کرو من جملہ کانس دہ ساس کانس پانچ ساس کانس ترے ساس کانس الحمدللہ زہت کانس چور ہت کانس امہ علاوہ یا امہ زیادہ پروردگار یمن سارنی ہند نظران کر قبول محمد شفیع کھانڈے سو باجر ٹپر اخ الحمدللہ اللہ تعالیٰ کرن ام سن نظران قبول غلام نبی بٹ ساکن چھ باجر ٹپر اخ اللہ تعالیٰ کرن یہ نظران تہ قبول باجر آئے زیادہ سیکس ترے ٹپر رود پر ام خاطر گھن ترے مسلمان کھڑا پوز گھ ان شاء اللہ ترے ٹپر کرو مکمل تم پت کرو دعا پروردگار اس سارنی ہن حاضری کر قبول پروردگار یہ اجتماع کرن پنہ دربار کامیاب صدر محترم نازم تبلیغ نائب نازم ضلع عزیزم مبشر صب یا باقی مین محترم تحسان سارنی ہز حاضری کرن قبول پروردگار مرکزی جمعیت کن علماء ہز حاضری قبول دور دراز علاقوں پہ گاندربل پہ ذمہ دارن ہند یور یون سان خطر باعث افتخار رب ولنک عزت دستار تہ ولنو عزت دستار لاسٹس روز یہ پام دپن سیکس ٹیک پر رود پر پام تھو اگر زز تہ اٹھ اٹھ ساس دن شرح ساسن اخ ٹپر زز مسلمان تہ ہن ان شاء اللہ ات اندر پانہ ون شرکوت کر شہ نفر تہ ہن تھود وت رب العالمین کر پنس رحم و کرمس اندر جائے پنس فضل و کرمس اندر جائے یم گام کن امواتن کرن مغفرت یم گام کن بیمارن کرن شفا یم علاقہ کن تمام بے روزگارن کرن رت روزگار عطا یت مجلس من یس یہ حاجت تسکرو ساحل صب دپن مان تھو ز گاڑی سیکھ وی روز اخ گاڑ اللہ تعالیٰ کرن ام سن نظران تہ قبول اللہ تعالیٰ کرنس دین دنیا آباد رب العالمین کرن یم گام کن بیمارن شفا یم گام کس اخوتس رش برادری رش یم گام چیز تمام برادری کرن عزت وقار دستار عطا پروردگار سان ہمتھی باین کرن پنن یاری پروردگار اہل حدیث باین کرن پنن یاری پروردگار یت کن تمام یس ونیک تام اخ گاڑ سیمٹ ات لج سہ ساحل صبن دسمس والد صبن دعائی مغفرت خاطر عرش والی یتھی اولاد کرک سارنی عطا پروردگار تسکر جنت الفردوس اندر جائے جنت الفردوس اندر جائے نیرن نیرن کرو بیاکھ اخ آئٹم اس یمن بکار لگہ سہ گو ہت بیگ سیمٹ زز بیگ سیمٹ دمو ز بیگ گئی مین ون رود اڑنمت انشاء اللہ زز بیگ سیمٹ دمو امہ پت نیرو انشاء اللہ مسلمان گھن کھڑا زبیگ گئی پنی محترم زز بیگ سیمٹ نہ تھود وتھو انشاء اللہ تھود وتھو بت وت تھود ون انشاء اللہ تھی کرو انشاء اللہ زز بیگ سیمٹ ترے ترے بیگ سیمٹ اہن حظ یہ کرو ہاتھ برابر انشاء اللہ نہ تھود وتھو ساری روزو کھڑا ساری روزو کھڑا انشاء اللہ زز بیگ ترے ترے بیگ نہ فاروق صب اللہ تعالیٰ دی ہمت حوصلہ کھڑا روزو پنژہ نفر وچو گیا کھڑا
یہ گنزرایو حس الحمدللہ ہت بیگ سیمٹ تے گو الحمدللہ ولی برہ کو لکھنیو پنن ناو بی دیو پنن فون نمبر اللہ تعالی کرنیو نظران قبول دین دنیا کرنیو آباد یت گامس ہوس اس بعد کرب میں الطاف صبر صدر محترم صدر تحصیل صبن مبشر صبن اس ہوس بعد کرم تیمن اس دی محبت انشاءاللہ پنیو شانو پہ یم ساری چیز انشاءاللہ باری ان ازون اس باری رب العالمین تھین پن دربار قبول کریو پن مردگار اس کن الحمدللہ رب العالمین مسجد گئی مکمل رب العالمین تھینو پن ہمسائے رب بنائنو سر دی جنت الفردوس اس درگار والدین چ گزرے مت میں اس محترم صدر محترم اس یعنی مس کر سب بیل تم س دروازین سن موج رب کرن تمن تی جنت الفردوس اس اندر جائے تو ہندن وات انسان میانین امواتن سان یونٹ مٹن دپن تو کیاز گئی وہ مایوس زئی ہفتہ کی ژتجی بیگ دمو اس ونی زن انشاءاللہ ژتجی بیگ سیمت اللہ تعالی کرین یہ نظران قبول دین و دنیا کرین خوابات رب العالمین کرین یہ دنیا سندر عزت عطا اخرت سندر عزت عطا تو یہ چھ اسی پروگرام یوزن اس مسجد چھ بناون از تور شمش پوری است فکر یمن چھ انشاءاللہ پنن مسلمان معاونت کرن یہ چھ سون تر امتیاز اللہ تعالیٰ ام خطر منتخب کرمت بشوس یم غام کن تمام مسلمان ہن مشکور ممنون یور ان والن ہن مشکور ممنون اللہ تعالیٰ کرین بوزن پت عمل ہن توفیق عطا مے چھ پنن نازم تبلیغ سب بازی روزن بیمار مٹن خانواڑ یونٹن دن ژتجی بیگ سیمٹ رب کرنیک نظران قبول اللہ تعالیٰ کرین تتکن بیمارن تہ شفا میانس نازم تبلیغ کرین اللہ تعالیٰ شفا کاملہ شفا عاجلہ صدر تحصیلس تہ کرین اللہ تعالیٰ خیر و برکت ارشاد صبس تہ کرین سارنی مسلمانن کرین یسان پروردگار تہ تہ کرنیو اللہ تعالیٰ کامیاب و کامران و آخر الدعوانا ان الحمدللہ رب العالمین.